انہاں دے جو کربل وچ نقصان حسین کوں ہے، شیطان یزید گھدا ہے، رحمان حسین کوں ہے۔ نواں قصیدہ میں کہ بھراویں کوں سݨ تے ایمان تازہ تھیسے۔ اچا آکھو سبحان اللہ۔ حالانکہ میں پہلے ڳالھ کر ڳیا کہ 40,000 ہووے تے بھاویں 70,000 ہووے تے بھاویں لکھ ہووے، انہیں بدبخت دے نال شیطان ہا۔ تے اے جو ہن صرف 72 تے 91، انہیں شہیدیں دے نال، نواسۂ رسول دے نال خود رب رحمان ہا۔ آکھو سبحان اللہ۔ شین قلم چا تھئے۔ کون آہدے جو کربل وچ نقصان حسین کوں ہے، شیطان یزید گھدا ہے، رحمان حسین کوں ہے۔ نہ تھی بھولا، نہ بݨ بھولا۔ کون آہدے جو کربل وچ نقصان حسین کوں ہے، شیطان یزید گھدا ہے، رحمان حسین کوں ہے۔ شعر سݨو۔ لا خیمے کربل ٻہہ ڳئے، ایݙوں گھوٹ کوہیندے رہ ڳئے۔ لا خیمے کربل ٻہہ ڳئے، ایݙوں گھوٹ کوہیندے رہ ڳئے۔ میدان چ خون جو وہہ ڳئے، ہر ظلم کوں سید سہہ ڳئے۔ ایمان حسین بچائے۔ تہاݙا ساݙا ایمان بچے، ہک دفعہ اچا آکھو سبحان اللہ۔ چھک تے آکھو سبحان اللہ۔ ایمان حسین بچائے، ایمان حسین بچائے، اسلام حسین کوں ہے، شیطان یزید گھدا ہے، رحمان حسین کوں ہے۔ نہ تھی بھولا، نہ بݨ بھولا۔ ہن ہر جا چرچے تھیندے۔ سبحان اللہ۔ تہاݙا سارا علاقہ پسماندہ علاقہ ہے، سبحان اللہ۔ غریبوں علاقہ ہے۔ رب کعبہ دی قسم، امام حسین دا ذکر آوے، یا امام حسین دے نانے دے میلاد دا مہینہ آوے۔ سبحان اللہ۔ کائنات دے ذرے ذرے دے وچ نانے دے ذکر تھیندے، نواسے دے ذکر تھیندے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ پچھلے حضرات اچا آکھو سبحان اللہ۔ چھک تے آکھو سبحان اللہ۔ تہاݙا ساݙا کمال نہیں جو اساں ذکر کریندوں۔ اے او کریم گھرانہ ہے جیندے نانے دا ذکر، جیندے نواسے دا ذکر خود رب قرآن وچ کیتے۔ آکھو سبحان اللہ۔ شعر سݨو۔ ہن ہر جا چرچے تھیندے، ہن جشن حسین منیندے، دربار ݙسا ہن کیندے، ٻیا جڳ تے کون چہیندے۔ جتھ خاک چمیندی پئی اے، جتھ خاک چمیندی پئی اے، آستان حسین کوں ہے، شیطان یزید گھدا ہے، رحمان حسین کوں ہے۔ نہ تھی بھولا، نہ بݨ بھولا۔ کون آہدے جو کربل وچ نقصان حسین کوں ہے، شیطان یزید گھدا ہے، رحمان حسین کوں ہے۔ لجپال امام حسین، صبح تے شام حسین، کائنات چ عام حسین، لب لب تے نام حسین۔ تہاݙے ساݙے لب تے امام حسین دا نام ہے، ہک دفعہ چھک تے آکھو سبحان اللہ۔ اچا آکھو سبحان اللہ۔ کائنات دا غیرت مند، بے غیرت دی ڳالھ نہیں، غیرت مند دی ڳالھ ہے۔ کائنات دا غیرت مند انسان حسین کوں اے شیطان یزید گھدا ہے، رحمان حسین کوں اے۔ تھی بھولا نہ بݨ بھولا، کون آہدے جو کربل وچ نقصان حسین کوں اے شیطان یزید گھدا ہے، رحمان حسین کوں اے۔ کلام تاں کافی لمبا ہے، لیکن ایں کلام دا آخری شعر سݨو۔ نبی دے غلام نے جیں کلام لکھے، او حد مکا ݙتی ہے۔ او آخری ڳالھ کیتی ہے۔ حاصل ختم شریف کتنا بجے ہے؟ اچھا، ٻیا کیا ہوݨے؟ کیا ہوݨے؟ مفتی کلیم اللہ۔ اچھا، چلو، کیا بچے انشاءاللہ۔ انہیں کیا لکھے؟ او ٻدھ ڈھولا وے کے وعدے، تھئی رڄ جئیں تے کائنات، کیا پاک حسین دی بات، لب لب تے سئیں دی نعت، اکرام مکوں مکدی، اکرام مکوں مکدی، قرآن حسین کوں اے۔ جیندا دل ٹھرے آکھو سبحان اللہ۔ اکرام مکوں مکدی، قرآن حسین کوں اے شیطان یزید گھدا ہے، رحمان حسین کوں اے۔ تھی بھولا نہ بݨ بھولا، کون آہدے جو کربل وچ نقصان حسین کوں اے شیطان یزید گھدا ہے، رحمان حسین کوں اے۔ تھی بھولا نہ بݨ بھولا۔ تہاݙا دل ٹھردا۔